وڏو ڪم ٿي ويو. هاڻ ته ڪاٺيون وڍي پنهنجي پيٽ جو گذر ڪنداسين. بس هل جاني هل. اي اهو پري الائي ڪير اچي پيو هيڏو. ته ڪاڪا ڪاڪا بيهه جان اچي پيو بيهه ڇو پيو ڪرين؟ ڇو هه؟ ڇو پيو ڪرين هن وڻن؟ ڪاٺي پيو ڪرين ٻيو ڇا پيو ڪرين؟ اهي ماڻهو ٿا وڙهن ڪٽين ٿا چون ٿا ته ڪير هڪڙي ڪاٺي نه کڻ. تون آ ڪڏهن وڃين؟ تو ڀڄي وڃ تڪڙو ڀڄي وڃ. ڇو لاء؟ مان ڪم ڪٽيائون آن ڪاٺي آيوس. مان چيو مان تو هي مان هيڏي محنت ڪئي سي ڪري بابا گرڪ ڪرن هن ڇو ڪندي مار ملندي ڀڄي نڪر ڀڄي نڪر وارو ڪر شابس ڀڄي نڪر هلي هلي يڪو هلي يڪو رستو وٺو پيو وڃ چريا ويو ويو چريا ماڻهو هاڻ جيڪي هناريون ڪاٺيون سي تو کڻي آ ته ٻه ٽي وڍيو ٿو وڃي وڪڻي ماري سوٽ پروسين وڏو مزو اچي ويو سڀ کان چريو ماڻهو جڏڻ هو خدا ڪري ماٺ ڪا مصيبت نه اچي هاڻ شروع ٿي ديون ٿو ڪاٺيون هيء ته ههڙي هري سڪل ڪٿن او هن پاسي هن پاسي. او هي ته ڪم جون آهن هي. جھرئي ڪاتي جھرئي ڪاتي صفا ڏاڍيون آهن. يا خدا مارن هي الائي ڪيرن ها خبر پاڻي لڪا پاڻي لڪائين پي ته اهي ته گلي پئي ڇو پيو لڪائي اهڙي؟ ڪٿي؟ هتي ڇو پيو لڪائي؟ هتي اهو منهنجي ڪهاڙي ٻيو ڪجهه ڪونهي. ته ٻيو به ته ڪجهه لڪائي هئي. اها ڪهاڙي ڪاٺيون ڏنائين، تون ڪير آهين ماما؟ هي علائقو اسان جو آهي، هت ڪنهن کي به اجازت ڪانهي ڪاٺي وڍڻ جي. هت سهرو مان هڪڙو همراهه موڪليو، تنهن کي به الائي ڪنهن جيڏاري موڪلي ڇڏيو آهي. يا نوري سان ته مان ڪنهن کي به ڪونهي چيو. مانجو ڪيم ڇو وڃان يار، هان پاڻ ڪاٺيون ڏنائين، بکي پيٽ لا پروس ٿو وڃان وڪڻي. مان ڪنهن کي به ڪونه چيو آهي. اوهان جو سڄو علائقو آهي، هي علائقو سڄو اسان جو به ته آهي نه، اسين به ته انهيء ڳوٺ ۾ رهيا آهيون. يار مٿي ۾ سور نه هجي، تاڙ نه هتان ائين ٺوڪين. تاڙ ڇيلا هڻندي يار، هان ته غريب ماڻهو آهين نه. ڀلا ٻڌ اگر هان ڪاٺيون وڍڻ جي وڪڻين ته مان ٻه ٽي پئسا توکي ڏئي ته ڪاڙبين ته ڪونه نه. پوء تو ڪونه وڙهندين نه مسين. هت ڪاٺيون وڍي ٿو ته اڌ اسان جو آ، اڌ توجو. مان تو وڍيو ڏينهن. وڍي ڏيندين پر گهر پڄائيندين. ها. پڄائيندين نه گهر. ها. تون هيئن ڪر تون هل گهر ڪاٺيون آ وڍيو کڻي ٿو اچين. نه ائين ته دوکيباز آهين ٻه ٽي دوکو مان ڏنو ته سون رک سون قسم رک دوکو ڪو ٿو ڏين. تون هل گهر آ تولا ڪاٺيون ٿا وڍيو کڻي ٿو گهر ٿو ڏي وڃي. کڻي اچين گهر گاڏي. ها ڪلهي کڻي اچينس. ها. ڪلهي کڻي اچينس تون ڀلي هل. واعدو ڏاڙهي ۾ ساڻي تون وڃ يار تولا ڪاٺيون کپن ها تو آڻي. اڄ ڪنهن جو منهن ڏسي نڪتا آهيون هڪڙو چاچي ڏا ٻه ٽي ڪاٺيون مليون ڪونه تڏهن مصيبت سڙيون اسين کي نوڪريون کڻي گهر ڪاٺيون ڏئي اچون آ ٻه ٽي وڍي وڪڻي ڦسي آهيون هي علائقو ڇڏي ٿو ٻير ٿو وڃي.